وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلوا إلى شياطينهم قالوا إنا معكم إنما نحن مستهزئون. الله يستهزئ ويمد في أولئك الذين اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم كانوا مهتدين. مثلهم كمثل الذين استوقدوا نارا فلما أضاءت ما حولها ذهب الله بنورهم وتركهم. أجل في تمية خلاص الحمد لله. آدم هو كم زيت؟ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. ما شاء الله، الحمد لله. يا قدم مسجد المغفرة ذا جمدا أرانتنا أبا مسجدا هم مسجدا نجاري أستنو أركمي ربي النجا نوفدي إذا بيانو من ذاتو ورا كانت جنة خيزتين ولين والسمة ربي نهاون. آمين. أي أكجاري أنت ورثمتي جنة خيزتين اللي أكلوا والجوار ربي نهاون. آمين. كان أبو عمري ربي نهادي رئيسو. آمين. إيه خاتمات ربي هاتولتو. آمين. نونده ربي خاتمان هاتولتو. آمين. جتشا خيزة خرابودات اللي لا إله إلا الله ربي نهاون. آمين. كان أبو بليين إسلاما ورقندا gammachuutana simachuudhaaf kunoo namni to'atu ol geenyee jirra. Hammi gandaa kan haftaniin gizeedhaan karaa masjidaa akka as yaatan kabajaan isin gaafachaa jirra. Baarakallaahu fiikum. Namnitu akkuma dhufanii jiranii keessummaan teenya baga rabbiin nagayaan nuu fidee baga rabbiin nagayaan isin fidee jennaa jechuudha simannaa gaarii. Kanaafuu guyyaanis guyyaa jummaadhaati. Alhamdulillah, namuutu asitti argamnee jummaa keenyaas gaggeeffachaadha. Du'aayii waliin goonee rabbiin ramadaana kanaan kan nu ga'ee ramadaana kana rabbiin nurraa haa.